ግን እንጀሮዩ ሞት ይመርጥ ሞቱ ግን ይተርፍ መስዋዕቱ ከፊሉ መሰስ ይብል አጆኹም መናእሰይ ይሕበሩ ደቂ ኣንስትዮ ሕበራ ትግራውነት ክነፍልጣ ኣሕዋት ክንኣክባ ፈተውትና ፀላእትና ንደልየሉ እዩ እዚ ብቐሊል ኣይኮነን ብገንዘብ ኣይንዕሾ ብማንም ጭርሖ ኣይንዕሾ ማንነትና ፍሊጥና ንወፀሉ እሞ ዝሕምባሻ ሓድነት ሕምባሻ ሕብረት ሕምባሻ ብራኸ ሕምባሻ ፀሓይ ብራቕ ኢለ የርሞ ኩልኩም መዓልኩም ደቂ ትግራይ መዓልኩም ኣነ ከኩሉ ሻዕ ምሳኹም ካብ ጎድንኩም ኣይፍለኒ ኣብቲ ሰላማዊ ሰልፊ ሓንቲ ክብለኩም ዝደሊ ንህዝቢ ትግራይ ዝጅግና መይቱ ተቐቲሉ ተሓሪዱ ፀገም ረኺቡ እሞ ይዛረብ ነረ ክዕወት ኢሉ ምሸቱ ክዕወት ኢሉ ምሸቱ ይብል ነረ ተዓዊት እዩ ህዝቢ ትግራይ ተዓዊት እዩ ሰላ ደሙ ሰላ ቅቡር ደሙ ሰላ ኩሉ መስዋዕቱ ከፊሉ እዩ ተዓዊት እዩ ዓወት ንሓፋሽ ዓወት ንተፅብቱ ህዝቢ ቻው مجلس سمعنا ينا هزر تجراي أرسلهم نحن ونك على سلنا لك أنستيو تدرج جمعنا درج أنسي هزر تروح حيزن أكون كلمة كذا ينزل كذا الله عزون تجراي ساعة عوض ويكذا إلقى ما هبيلن تجراي متأرش ساعة متأرش أقولي سراوينا لكل زمان علنا حزون سلازي زين باشاتي صحاي برا إلى نرجع عزل تيتنا مقينا تعبوا هذا زين كم يوعدكم أيسمع زلد عند وعدكم أيسمع عند وعدكم اسكادونا حنصاب بسماو وقبل ومنفس قدوس أهدو أملاك آمين نخلت شعين عسران عدن أسويزرلاند زروي كتما ناي تግራይ ኮሚኒቲ ናይ ሸንዳ በዓል ብከምዚ ደሚቑ ንምኽባር ዘብቅዐና ዝኸበረን ዝተመስገነን ይሁን ነቶም ስለ ሰላም ስለ ሃገር ህዝቦም ኣብ ስደት ዘለዉ ኣብ ማዕቢና ዘለዉ ሃገርና ሰላም ነቶም ህዝብና ድማ ፅንዓት እዩ ዘዘልና እንኳዕ ደስ በለኩም ደስ በለና በዓል ሸንዳ እንኳዕ ፅሐክን ዕልልታ ንእግዚኣብሔር ኣወዳት ፍልጣንዒት يدلم يستلس بسم الله والمنفس القدوس أحد أملاك آمين بسم الله والمنفس القدوس أحد أملاك آمين بسم الله والمنفس القدوس أحد أملاك آمين بقدس الثلاثي زامن الأنسين كل سلطان بقدساتني قدس الكريستيان زيت اسم مريم سيوم العالم الله زمانات بريكا كاستفلا لسكا سوسيكا حالنا بفوري زيكور أمنتنا بعدنا كنا نتسلم حالنا زخبر استمسكنا نقول نزحامو نفرت نستأثروا بيننا فتحي
نستسودوا من عدة مجري زهير الله هذا سلها قرام سلها زوم أفعال كنا زلوا ما بعوض زنا يلبسنا نهاجرنا على كل سلام يززنا نهدينا قدست دنجل مريم بعد استشهد تسعودنا عشان تبع عبدنا بركة على دياتنا كلنا بنايرو إخواننا دكتور سيد عيدنا سجى يومنا كفينا عملنا هاجرنا سلام كوينو بحد النبي فقري نستعف تقدست هاجرنا تقرأنا فقري كلنا أول رسالة تتكبر سمك تنسان بستكر يكون فقعدت لك السماء كما هو مدرسي شعير نزل الله يكون هذا المهم يدبرون على الإسلام ويدبرون يكون من النبي نهر نزاق بسلنا يتعلى مزيو أسلام السوء الله من ورحمة وقيس مزياته يتمن جسم هذا السلام عليكم وعلى معلم بسلام قدوس يلي الملاك وأرزد يماريا سلام بيتشو لتبهرنا شو بسلاتنا مزيادة فرح وسلام بيتشو لروح عمكي نسو بيك روح وسيحة السيسي ومن تصدى زيادة مسلسل سعر وصلي برتبتي أنا أقول نشي يسوع كريستوس كما إسرائيل أنا تعويدا اسمع أقول ونفستقبل هذا الله كان اسمع ونفستقبل بسمع ونفستقبل هذا الله كان اسمع وتجزوا أحسن زيادة يريد برفع على شدة يكون لنا سويسرلاند تغارو سويسرلاند نقحو تلعالوا عشان ده ترى يكونن أو كل ميديا أو كل نتنكر جنزب ترى يكونن أو سلام أو صرف أو كل نتنكر حزن شروحه وعبال تقرأ سعر الله تقبل سعر الله يكون بعزك العالم سعر الله تقرأ جوات دمسخهم قل دمس تغارو دمس تغارو دمس تغارو دمس تغارو دمس تغارو أول كم سكر
ናብ መድረክ ሮዛ ዮሃንስ ሮዛ ዮሃንስ ናብ መድረክ ሮዛ ዮሃንስ نزل مجلسين المرة الوازة الدراج يزين مش الدماء عشان أنا بخبر المقطع تاوز جبرا مع بدر كنسيا وتقراي أنفر زوريتي يا نما تمر المقوس النعادة اللي قبل يسلك تحت نزيت تبغى برضو تاوزي تتصل بلاد مدرك نعادة قد فردانية دك زوريك بمرمين أصبح من تكلمين نابز مرمين تزين عناد دك زوريك دك زوريك زادتك حساب نابزين عناد زي تراخمنا
خنفالت زغبرتنا عباي حفتنا عطايش بقلنا عند مسكنا نفت كاوم بمغصال عدوام درنا ناي تغنان ناسي زلان بتلي دك سنستيو ناي زوريك زغونا بغونا تناشم سطوطا خنهم خنماينا سلام زمركن كنا من دبر السيحاتي أنا كم وارد السيد مثلا نعمت تنزلنا كبرين مقصد عويين سبيتي ما أعرف كذا ما رح يتعدي ما رح يتكذايا نقولوا جنات ولد عدت مرح كذا تمرح كل شعب أولا سيد زلنا خبري أبو قلبنا تيكا سكاب زعط جميرين نايجا قدس يا خبري زعبي يا زخمه حزب عن بزكات أمزي نستنى عدنا بناتات استزل وراك حزب تقراي زندق مستيزيتن أول نهزو خينا نخط على ساعة أبزحات أرق زي توديبن بمارتش أيدينا عز محبر زي توديبنا نور محبر غيرنا يوم إذا نور محبر زي تسع حزي أول نهزون تيتفليا عند حزنا عند بخيا جنزبن النوسا نختا عند مخكتا ناي هزبن شكر نخفتها حتى معد لك سنة يفتان مو أبنزل لنا زعبي كبر سلسفنا كتبور لي تحت النادم منه إنا نلك زريك زقبنا لي ولتان تعمل يا زمسكين يعني اللي كبرتها باللي أكد تلبي لي أو دكتور عطيه يعني اللي كبر أنت لو قعان كبرتي روزا حفتنا ساحزي وراك أبزي جمر أول نزبا قينا نمكة توفي نزل عالم قد زوفي حفتنا يامو كبري قبا كنكبرا يفقدنا حزبين نزم التلاوزي أبقزا سرحة سريحو مقبي تداليو كل دخامة خيلا نوزي عندما نزوعت نسحواتا خوينا روزا يوحدنس كبري يقبال لغنينا سلازي إذا نحواتنا زيتين بوفلي لكزوري أبزيا سعسعي كنا سعسعلنا يغني ليس الحواتين كبري هذا لكزوري كنا سعسعلنا كسر ساعة عندما كنا نقول لكزوري كنا منه وما بقى مثلا 9 ساعات
إلنا ندك شندا كلنا نشندا سعسعيد كسعسعة لقنستيو كلنا ندك قنستيو ناوز مدرك زي عادي ما كنا نلقون سعسعيد موسيقى دبرنا أنا كنا دك قنستيو ترى حافظة دك سعسعة عادي ما كنا نلقون
እሺ بعد أن نطاقهم هذا زين السلامة هذا زين السلامة على أنتي تدعو يفوز لهم باستفادة من تنقفلوا برنامجنا بطال سبزونا ما أنتنا تسمعونا طيب على طيب እሺ ካብዚ ቀፂልና ከም ዝፍለጥ ንክልተ ዓመት ዝኣክል ንማሕበር ተጋሩ ስዊዘርላንድ ንኣማርክት ዝፀንሑ 5 ኣመራርሓ ኣብ ዝቐረበ ግዜ ንሓደሽቲ ኣመራርሓ ተኪዮም ኣለዉ። ስለዚ እዞም ነባር ኣመራርሓ ዝሰርሕዎ ስራሕቲ ኣቐሚጥና ንዝቐፃል ዘሎ ማሕበረሰብ ከዓ ከውስዎ ስለ ዝግባእ ንዖም ለማዓንቲ ኣፍልጦ ናይ ፕሮግራም ይክህልወና ናብቲ ናብ መድረክ ሓደሽቲ ኣመራርሓ ክትመፁ ድኹም ዕድም ኣሮን ከድር ሙሉጌታ ኣነ ከዓ ኣለኹ ማለት እዩ። ስለዚ ከድርን ኣሮንን ኣብ መድረክ ሓንሳ أرون كدر نازل المدرسة حنسا أرون እሺ ከምቲ ቅድም ኢለ ዝገለጽክዎ ካብቲ ነባራት ኣመራርሓ ዝነበሩ ኣብ ዝሓለፉ 2 ዓመታት ከም ዝፍለጥ ብታሪክ ስዊዘርላንድ ብበዝሒ ኣባላት ተጋሩን ፈተውት ትግራይን ኣሳቲፎም ብኣማይቲ ዝቁፀር ኣሽሓ ገንዘብ ኣኪቦም ሞቢላይዝ ገይሮም ንማሕበረሰቦም ንትግራይ ሓገዝ ዝገበርሉ ከይዲ ነይሩ። ስለዚ ነዞም ፅቡቅ ስራሕ ዝሰርሑ ነባራት ኣመራርሓ ብክብሪ መማዓንቲ ዝተወሰነ ሽልማት ንወሉ ፕሮግራም እዩ። ስለዚ እዞም ዝነበሩ 5 ነባር ኣመራርሓ ናብ መድረክ ኢና ክንፅውዕ ማለት እዩ። ሕፀ ዝበለ ሽልማት ክህልወና እዩ ኩላትና ንደባበፅ እሺ ወይዘሮ ንግስቲ በላይ ወይዘሮ ንግስቲ በላይ ምክትል ኣዶ ወንበር ቅድም ኢለን ፋይናንስ ሓላፊ ድሓር ከዓ ምክትል ኣዶ ወንበር ኮይነን ንማሕበር ተጋሩ ስዊዘርላንድ ን2 ዓመት ዝመርሓ እየን። ስለዚ ናብ መድረክ መፅአን ሽልማት ቅበላ ብጣልዒት እስቲ ንሰልየን ንንግስቲ በላይ ብጣልዒት ወይዘሮ ንግስቲ ናብ መድረክ ወይዘሮ ንግስቲ እሺ ፈልጥና ንዕልፍዎ ወይዘሮ ንግስቲ በላይ ናብ መድረክ እሺ ቀፂልና ወይዘሮ ንግስቲ ናብ መድረክ እሺ ወይዘሮ ንግስቲ ዳዝነይ እሺ ወይዘሮ ንግስቲ ከም ተቐዲም ኢለ ዝገለጽክዎ ፈለማ ናይ ፋይናንስ ፀኒዐን ከዓ ምክትል ኣዶ ወንበር ኮይነን ንማሕበርና ዘገልግላ እየን። ብክብሪ
ስለዚህ ምስክር ወረቀት ንሽመን ኣለና ካብኡ ከዓ መዳልያ ዝተጣብዐለን 2 ዓመት ነዚ ማሕበር ካብ ዘገልግሉና ሓደ እየን የቐኒልና ኣስዒብና ወይዘሮ ገነት ኣብርሃ ወይዘሮ ገነቱ ብተመሳሳሊ ናይ ፋይናንስ ሰራሕተኛ ኮይነ ን2 ዓመት ዘገልገላና እየን ወይዘሮ ገነት ኣብርሃ ናብ መድረክ ወይዘሮ ገነት እሽታ ውዕለን 2 ዓመት ደቂምና ከይሆኑ ጊዜኦም ዘውዮም ዘገልግሉና ስለዝኾኑ ነዞም ዘገልገሉና ኣካላት ክብሪ ክንህብ ይግበአና ወይዘሮ ገነት እዚህ ሃልዩ ዝኾነ ተወካሊ ሰብ መፅኡ ሽልማት ክወስደለን ከሉ ሰገድ ዘሎ ይኾነ ናይ ወይዘሮ ገነት ኣብ መድረክ እዚህ ሃልያ እሺ ናይ ወይዘሮ ገነት ብተወካልነት ዕፅር መድረክ እሺ ቀኒልና ናይ ወይዘሮ ገነት ተወኪለን ብሓደራ ከምፅዓና እየ ካብዚ ስዒብና ምክትል ኣቦ ወንበር ኮይኖም ዝተወሰነ ዓመት ኣገልጊሎም ድሓር ከዓ ብዝተገበረ ምትዕርራይ ናይ ሒሳብ ሹም ኮይኖም ዝሰርሑ ን2 ዓመት ኣይተ ሙሴ ዓንደ ሚካኤል ንዖም እውን ክብሪ ይግብኦም ብክብሪ ነዚ ሽልማት ነውሩ ኣለና ናብ መድረክ ሙሴ ዓንደ ሚካኤል ብጣልዒ ሸኒዎም እዚኦም 2 ዓመት ደቂምና ከይበሉ ዘገልግሉና ስለዝኾኑ ንዖም ብክብሪ ክብሽልሞም ዝግባእ ሙሴ ዓንደ ሚካኤል እሺ ሙሴ ደገ እዩ ዘሎ መስለና ይሰክር ስራሕ ይሰርሐሎ እሺ ካብዚ መፅና ብፀሓፍነት ን2 ዓመት ካብ ዘገልገሉ ሓደ ብሩኽ ኣርኣያ እዩ ብሩኽ ኣርኣያ እውን ከምኡ 2 ዓመት ሰልችን ደቕሚኒ ከበለ ንማሕበረሰብና ዘገልገለ እዩ ብጣልዒት ህዚ ሽልማት ይቀበልና እሺ ካብ ልቢና ነመስግን እሺ ፅንሐና ኣውፅና ካብኡ ቀፂልና ብኣቦ ወንበርነት ን2 ዓመት ዘገልገሉና ኣባላቶም እናመርሑ ኮሚቴኦም እናመርሑ እዚ ማሕበረሰብ እናመርሑ 2 ዓመት ብዘገልገሉ ንኣይተ ታደለ ግርማይ ሽልማት እስቲ ንኣይተ ታደለ ብጣዕዒት ንኣይተ ታደለ ግርማይ እሺ ምናልባት ኣብ ተፃሒፍ ዘሎ ኩላትኩም ንክትፈልጥዎ የቐኒና ታደለ እሺ ሂብናዮም ዘለና ወረቐት ምስክር ንኣይተ ታደለ ግርማይ ካብ ጁን 2019 ክሳብ ጁላይ 2021 ኣቦ ወንበር ማሕበር ተጋሩ ነበርቲ ስዊዘርላንድ ኮይኖም ብፍላይ ህዝብን መንግስትን ትግራይ ንዘጋጠምዎም ተፈጥራውን ሰብ ስራሕን ተፃብኦታት ንምምካት ንዘቕረብዎም ፀውዒታት ቅልጡፍ ምላሽ ኣብ ምሃብ ማሕበረሰቦም ብምልዕዓል ብምውዳብ ብምምራሕን ንዝነበሮም ልዑል እጃም ማሕበረሰብ ተጋሩ ነበርቲ ስዊዘርላንድ ምስ ልዑል ልባዊ ምስጋና ነዚ ወረቐት ምስክር ብክብሪ ሸሊምዎም ኣለዎ ይዝብል የቐኒየለን እሺ ካብዚ ብምቕፃል ከም ትፈልጥዎ ኣብ 6 ወርሒ ዓመት እውን ገምጋም ነካይድ ነርና ኣብ ማሕበር ዋላ እኳ ኩሎም ብዝኻልዎ እጃም ዝነበሮም ዝለዓለ እጃም ዝነበሮም ከዓ 2 ስለ ዝነበሩ ነቶም ዝለዓለ እጃም ዝነበሮም 2 መራሕትና ከዓ ፍሉይ ሽልማት ክንህብ ኢና እቲ ሓደ ብዙሕ ግዜ ትፈልጥዎ ኢኹም ኣብ ናይ ሚድያ ስራሕቲ ዝሳተፍ ዝነበረ ህዝቢ ብምልዕዓል ዝሳተፍ ዝነበረ ብሩክ እዩ ስለዚ ንብሩክ ዝተፈለየ ናይ ዋንጫ ሽልማት ግቡር ክንህቦ ኣለና እስታታቅዕሉ ንብሩክ ዝተፈለየ ናይ ዋንጫ ሽልማት እሺ ይቐኒልና ካብኡ ብዋናነት ኣቦ ወንበር ናይዚ ማሕበር ኮይኖም ማሕበረሰቦም ብምልዕዓል ካብኡ ከዓ ብምውዳብ ፋይናንሳዊ ስራሕትና ብዝለዓለ መጠን ክውለ ናይ ምግባር ናብ ማሕበረሰብና ቀርቢ ናይ ምግባር ዝለዓለ ስራሕ ካብ ዝሰርሑ ሓደ ኣቦ ወንበርና ዝነበሩ ኣይተ ታደለ እዮም ንኣይተ ታደለ ከዓ ፍልይ ዝበለ ሽልማት ናይ ዋንጫ ነቕርበሎም ኣለና እሺ ንኩሎም ካብ ልቢ ነመስግን ካብኦም ዝወሰድናዮ ሓላፍነት ኣለና ንሶም ዝጀመርዎ ስራሕቲ ኣሎ ንሕና ሓደሽቲ መራርሓ ከዓ ንሶም ዝጀመርዎ ስራሕቲ ቀፂልና ናብ ዝሓሸ ብርኪ
ማሕበረሰብና ክደምፅሕ ኢላ ኢልና ካልኣቲና ስራሕ ጀሚርና ኣለና ስለዚ ንሕና እውን ካብ ልቢና ነመስግን ስለ ዘገልገልኩምና ካብ ልቢ ይቐኒየና እሺ ብጣዕሚት ተቐበሉና እሺ يغنينا እግር መንገደይ ያው ከም ትፈልጥዎ ሓድሽ ኣመራርሓ ዝተመረፀ ሓድሽ ኣሰራርሓታት ኣተኣታትዩ ይሰርሕ ኣሎ ኣብ ዋትስኣፕን ኣብ ቴሌግራምን ኣፋሊጡ ኣሎ ብዝተኻነ ኩሉ ማሕበረሰብ ኣብቲ ናይ ዋትስኣፕን ቴሌግራምን እናተመዝገበ ኣባል ክኸውን ብኽብሪ ይዕድም የغኒልና MP